السلام علیکم بھراؤ، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ تکڑے مست راضی؟ ایں ویڈیو وچ سعودی عرب دیاں کجھ خبراں تہاݙے نال شیئر کرینا واں۔ پہلی خبر وزارت حج دے حوالے نال ہے۔ سعودی وزارت حج و عمرہ ایں سال حج کرݨ آلے بندیاں کیتے مقامی شہری ہن یا غیر ملکی ہن، رجسٹر کرواوݨ کیتے پہلے مرحلے دا اعلان کر ݙتا ہے، جیندے کیتے ویب سائٹ وی جاری کیتی نے۔ ایں ویب سائٹ تے رجسٹر تھیوݨ کیتے اڄ آݙت آلے ݙیہاڑے 13 جون نے ݙوپہریں 1 وڄے نے گھن تے 13 ذوالقعدہ تک رات 10 وڄے تک جاری راہسی اے عمل رجسٹر تھیوݨ دا۔ اڄ ذوالقعدہ دی 3 وے، باقی 10 ݙینہہ ول بچدے ون۔ ایں ویب سائٹ the link میں تہاکوں ݙے ݙیساں، لیکن اے حالی نہ کھلسے وے۔ ݙینہہ کوں 1 وڄے دے بعد ایندے اتے ٹرائی کرائے۔ پہلی ویڈیو دی تہاکوں میں ݙسایا ہا، ایں سال اے بندے حج کر سڳدن جیندی عمر 18 سال نے گھن تے 65 سال دے درمیان ہے تے کرونا ویکسین لوائی ودے ون۔ تے اے بندے پچھلے 5 سال دے دوران حاجی نہ کیتی ودے ہوون۔ انہیں کوں رجسٹر کریسن، جیرھے بھرا کوں موقع مل ونڄے حج کر گھنائے۔ ٻی خبر حائل کولو ہے۔ حائل پولیس اجتماعی جھڳڑے دے دوران پنج سعودی شہریاں کوں پکڑیے۔ انہیں سعودی شہریاں ہک پلازے دے وچ جھڳڑا کیتا ہے، کہیں ڳالھ تے تکرار تھئی ہے تے اے نوبت جھڳڑے تک پڄ ڳئی ہے۔ تے انہیں دے جھڳڑے دی ویڈیو بندیاں بݨائی ہے، جیڑھی سوشل میڈیا دے اتے وائرل تھئی ڳئی ہے۔ ایں ویڈیو دی مدد نال انہیں دی شناخت کر تے انہیں کوں پکڑیے نے۔ اجتماعی جھڳڑے دا مقدمہ انہیں دے اتے درج کر تے مزید تحقیقات کیتے انہیں the case public prosecution دے حوالے کر ݙتے نے۔ اے واقعہ حائل ریجن دا ہے تے جھڳڑا کرݨ آلے پنجاہے سعودی شہری ہن۔ ٻی خبر کراچی تے شکارپور اچ شاہ سلیمان مرکز مفت طبی کیمپ لئی پئے، جتھاں اکھیں دے مریضیں کوں چیک کریندے پئن تے انہیں کوں دوا ݙیندے پئن۔ اے مرکز ݙو کیمپ لئی پئے، ہک کراچی اچ، ٻیا شکارپور اچ۔ کل کراچی اچ 4000 افراد دا طبی معائنہ کیتے نے۔ ایں طبی معائنے دے دوران 400 بندیاں دے اکھیں دا آپریشن وی کیتے نے تے نال انہیں کوں عینکیں ݙتے نے۔ ݙوجھا کیمپ سندھ دے شہر شکارپور اچ ہے، جتھاں 4500 افراد دا طبی معائنہ کیتے نے، جتھاں اکھیں دے موتیاں آلے بندیاں دے 425 دے آپریشن وی کیتے نے۔ 650 افراد کوں نظر آلے چشمے وی ݙتے نے۔ ٻی خبر مشرقی ریجن نے وے۔ مشرقی ریجن دی پولیس پٹرول اسٹیشنیں دے اتے ڈکیتی تے لٹ مار کرݨ دے الزام اچ چار سعودی شہریاں کوں پکڑیے۔ اے سعودی شہری پٹرول پمپیں دے اتے کم کرݨ آلے غیر ملکیاں کوں اسلحہ ݙکھا تے انہیں کولوں پیسے لٹیندے ہن۔ انہیں دے قبضے توں واردات اچ استعمال تھیوݨ آلی گاݙی وی پکڑی نے تے نشہ آور گولیاں انہیں کولوں برآمد تھئن۔ انہیں پکڑے ہوئے ملزمان دی عمر 20 سال کولوں گھن تے 30 سال دے درمیان ہے۔ اے چارہے سعودی شہری ہن۔ اے واقعہ مشرقی ریجن دا ہے۔ ٻی خبر حائل کولو ہے۔ حائل پولیس ٹائر سکریچنگ، تیز رفتاری، مخالف سمت اچ گاݙی چلاوݨ تے ایندے علاوہ دیگر خلاف ورزیاں کرݨ آلے سعودی شہری کوں پکڑیے۔ ایں سعودی شہری کجھ ݙینہہ پہلے انہیں خلاف ورزیاں دی ویڈیو بݨا تے سوشل میڈیا دے اتے فخر نال شیئر کیتی ہاسی، جیندے بعد ایندی شناخت تھئی ہے تے اے ہݨ پکڑیا پئے۔ اے واقعہ حائل دا ہے۔ ٻی خبر جدے کولو ہے۔ جدے دے وچ پاݨی آلی کمپنی ہک وضاحت کیتی ہے۔ ایندے کولوں پہلے ہک سعودی شہری شکایت کیتی ہئی جو میکوں جدے دے وچ پاݨی دا ٹینکر نئیں پیا ملدا، اتھاں بحران ہے، بلیک مارکیٹ چلدی پئی ہے، جتھاں چھوٹے ٹینکر دی قیمت 300 ریال ہے۔ ایندے بعد ایں کمپنی جواب ݙتا ہے، سعودی ہن یا غیر ملکی ہن، ٹینکر آن لائن منگواون، جتھاں انہیں دیاں قیمتاں مقرر ہن، انہیں وچ کوئی اضافہ کائنی تھیا، نہ ہی جدے دے اندر بحران ہے۔ ایندا اے دعویٰ کوڑا ہے، بے بنیاد ہے۔ کہیں ٹینکر اچ وݙا ہے یا چھوٹا ہے، انہیں دے قیمتیں دے وچ اضافہ کائنی تھیا۔ اے مویا تحلیہ آلی کمپنی ݙسائے۔ ٻی خبر محکمہ موسمیات دے حوالے نال ہے۔ محکمہ موسمیات اڄ 13 جون کوں آݙت آلے ݙیہاڑے موسم دے حوالے نال اپݨی پیش گوئی جاری کیتی ہے۔ سعودی عرب دے مختلف علاقیں دے وچ اڄ موسم گرم رہسی تے تیز گرد آلودہ ہوا چلسی۔ ریاض، قصیم، حائل، حدود شمالیہ، مدینہ منورہ تے مکہ مکرمہ دے بیشتر علاقیں دے وچ اڄ موسم گرم رہسی تے اتھاں تیز ہوائیں چلسن۔ البتہ جیزان دے کجھ علاقیں دے وچ بارش دا امکان ہے۔ اڄ سب کولوں زیادہ درجہ حرارہ مکہ مکرمہ اچ رہسی، 48 سینٹی گریڈ، تے سب کولوں گھٹ درجہ حرارہ 15 سینٹی گریڈ السودہ اچ ہوسی۔ اے سعودی محکمہ موسمیات ݙسائے اڄ آݙت آلے ݙیہاڑے دا۔ ٹھیک ہے بھراوو، اے سعودی عرب دیاں تھوڑیاں ٻہوں خبراں ہن۔ اے ویڈیو پسند آوے تاں ایکوں لائک we کرائے تے ٻنہیں بھراواں نال شیئر وی کرائے۔ سعودی عرب دی جیویں کوئی اہم خبر آسی، اپݨے بھراواں نال شیئر کریساں۔ اللہ حافظ۔